الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الأمين محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين۔ صدق الله العظيم۔ گوستگیں درس قرآن ءِ دیوان ءَ ما و شما سورہ بقرہ ءِ پنچمی رکوع ءِ آخری آیت، آیت نمبر 46، آئی ترجمہ و تفسیر کہ مفسراں بیان کتگ ءَ شمئے دیما عرض کتاں۔ مرچی آیت نمبر 47 و ایشی چہ دیمی آیتانی انشاءاللہ ترجمہ و تفسیر ہرچی کہ عالماں گوشتہ شمئے دیما بیان بی۔ رب العزت ارشاد فرمائنے کہ یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم، کہ اے یعقوب اولاد، شما یاد بکنے منی ہما نعمتاں کہ ما و شمئے سرا ہما نعمت کتاں، وانی فضلتکم علی العالمین، اور اے گپا ہم کہ ما شمارا فضیلت دات درستیں جہان مردمانی سرا۔ تو اے آیت تہا رب العالمین بنی اسرائیل ءَ کہ اللہ ءِ حبیب محمد رسول اللہ ءِ زمانگ ءَ موجود اتاں، یہودی، ہمائن اللہ رب العالمین وتی احسانانی یاد کنگ ءِ حکم ءَ دئیگنا۔ تو یاد کنگ لوٹیت کہ وقتے پت پیروکانی و پشتانی سرا یک احسان مردم کاں، یک آئی درداں کسے گا کسے بوارتیں، اگرچہ پت پیروکانی درد وارتگاں، بلے انسانی، شریں انسانانی فطرت ایں کہ آ ہمے احسانانی شموشگا کدی ہم راضی نہ باں، بلکہ ہمینچو تک ہما مردم زندگ باں، وتی چک و اولاداں ہم گوشاں کہ فلاں مردم، فلاں خاندان ءَ مئے سرا اے احسان کتگاں، باید انت کہ ایشانی منت ہمینچو کہ ما ہستیں آئینیگا بگریں۔ تو رب العالمین ہم ادا یہودیاں ہمے گوشگ انت کہ منی نعمت و بیتگاں، مزنیں مزنیں بے شماریں نعمت بیتگاں شمئے پت پیروکانی سرا، بلے باید ہمش انت شریں اولاد ہما باں کہ آ پت پیروکانی سرا بیتگیں احسان کنوکاناں کدی فراموش نہ کناں۔ تو شما ہم ہمے وڑا اے منی احساناں کہ من شمئے پت پیروکانی سرا کتگاں، آیاں ما نامداری داتا، وژنامی داتا، فرعون ءَ چہ نجات داتا، آیانی سرا جمبراں سایگ کتا، آیانی واسطہ من و سلوہ من نازل کتا، بلکہ ہما وقت ءَ ہمینچو امت بیتگاں، نبی بیتگاں، درستیں امت و نبیانی مردمانی سرا، امتیانی سرا شمئے پت پیروکاں ما فضیلت داتا بیتا۔ تو اللہ فرمائنی کہ اے بنی اسرائیل، شما ایشانا یاد بکنے۔ تو یاد کنگ اے نہ نا کہ مردم کہ فقط زبانانی سرا کاریت، بلکہ یاد کنگ نعمت ہمش انت کہ مردم ہمے نعمتانی فکر ءَ بہ بی و نعمت کنوک نیمگا رجوع بکن، من اللہ نیمگا رجوع بکن۔ تو گڑا مردم گوشیت کہ واقعی اے نعمتانا یاد کنگیں۔ باقی اللہ نعمتاں مردم یاد بکن، بمنیت کہ منی جند سرا ہمچو احسان رب العالمین یا بے حساباں، دست و پاد بباں، چم بباں، گوش بباں، مات پتانی صورتا نعمت بباں، شریں دوست بباں، شریں معاشرہ ببی، شریں زندگی ببی۔ اے درستا مردم وتی کل زندگی ءَ یاد بکن، بلے اللہ ءِ نیمگا رجوع نہ کن، آئی بندگی ءَ اختیار نہ کن، گڑا حقیقت ءَ اے مردم پدا ہم گوشگ بیت نہ کہ نعمتانی شموشوک و فراموش کنوکے۔ تو اللہ رب العالمین یہودیاں ہمے گپاں گوشگیں کہ اے یہودیاں، اے یعقوب اولاد، شما منی احسان ءَ درستاں یاد بکنے، بے شماریں احسان منی شمے سرا بیتگاں و ما شمارا فضیلت داتا بیتا عالمین، درستیں جہان مردمانی سرا۔ تو ادا یاد کنگ لوٹیت کہ بنی اسرائیل اے فضیلت آیت اگر کسے بگوشیت کہ بھی بنی اسرائیل یہودی آ فضیلت والیں جہان تہا، اے قرآن پاک تہا بچار اللہ گوشتا، تو ادا زانگ لوٹیت کہ ادا اللہ رب العالمین رسول اللہ زمانگی یہودیاں گوں مخاطب انت و آیانا اشانی پشت پیرکانی ہما زمانگ مردمانی فضیلت گوشگیں کہ ہما وقتا، منا وقتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیتکا بیتا، شی دین نیتکا بیتا، قرآن مجید نیتکا بیتا، آئی چہ پیشتر شما واقعی فضیلت والا بیتگے، شما افضل بیتگے، بلے نی کہ رسول ات، رسول گوں قرآن نوکیں شریعت ات، نی شمے فضیلت ختم، نی درستاں چہ افضل رسول محمد رسول اللہ و افضلیں امت آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت نا۔ نی یک گپے ما بزانیں، وقتے کہ آیاں فضیلت حاصل بیتا، آیاں چہ تقاضا اللہ رب العالمین ہمے کنگیں، مطالبہ ہمے کنگیں کہ بھی شما منی نعمتانا یاد بکنے۔ اور ما و شما وقت افضل امت فرد ایں، ما ہمشی حصہ ایں۔ اور یقیناً اللہ رب العالمین ہمے تقاضا انچو کہ بنی اسرائیل ہم ہست انت، ہمے وڑا اے تقاضا مائے و شمارا چہ ہم اللہ رب العالمین ہست انت۔ تہ مائے سرا ہم اللہ ہرچ نعمتے کتا، باید انت کہ ہما درستیں نعمت مارا یاد کنگ لوٹاں، آ شموشگ نہ لوٹاں، فراموش کنگ نہ لوٹاں، آئی یاد کنگاں ہور اللہ بارگاہ مارا رجوع کنگ لوٹی۔ دیما اللہ رب العالمین 48می آیت نمبر تا ارشاد فرمانی، واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا۔ و شما بترسے ہما روچا چے کہ بدل دات نہ کاں یک جانے دگے جانے بدلا چے چیزے ہم۔ کجام ہم نفس انسان دگے انسانی بدلا ہچ چیز دات نہ کاں کہ بھی اے انسان آئی بدلا چیزے بداں، آئی جان بخشی بہ بی، چش بیت نہ کاں۔ ولا یقبل منها شفاعة، او یکی ہم نیمگا چے، منا کافرانی نیمگا چے شفاعت قبول کنگ نہ بی۔ ہما روچا چے بترسے، آ روچا کسے کسی نیمگا چے بدل دات نہ کاں و کسی سفارش کسی واسطہ قبول نہ بی، بمانے کافرانی واسطہ قطعاً قبول نہ بی۔ ولا یؤخذ منها عدل، و آ روچا ہچ ہم بدل عدل، بمانے کہ بدل چیزے آ زیرگ نہ بی کہ مردم چیزے بزیرت بدنت وتی جانا ببخشینی۔ ولا هم ینصرون، اور نہ ہی ہما کافر ہما روچا مدد کنگ باں۔ تو اللہ رب العالمین اے کافراں چہ مخاطبیں اے گپا گوشگیں۔ تو لہذا مسلماناں چہ اللہ رب العالمین مخاطب نے و ادا چہ بازیں فرمانے مسلمان ادا چہ وقتے کہ مخاطب نے، ادا کہ مسلمانانی واسطہ نہیں۔ بلے آئی باوجود ہما روچ شان ہمے بی کہ آ روچا کسے بگوشیت کہ بھی من اے دنیا توکا نافرمانی ہمینچو کت کناں بکناں، بس آ روچاں چو دنیا وڑا ما پریشانیا جو استنا ما مشغول باں، پریشانیا ما پساں، پریشانی منی سرا کئیت، تکلیف منی سرا کئیت، ما زرے دیاں وتی جان بخشی کنائیناں، ما زرے دیاں ظالماں چہ وترا چھڑائیناں، یا ما زرے دیاں ہما حساب کہ منی سرا ہیں ہما حساب دئیگا چہ من آجو باں۔ تو آ روچا اے درستیں حساب نہ باں۔ آ روچا کسی کہ ہمینچو بدی کتا، آ وتی بدیانی سزا لازم وارت۔ باقی سفارش قبول بی نہ بی، آئی شفاعت گوشاں، آ یقیناً قبول بی مسلمانانی حقا۔ انچو کہ اللہ رب العالمین و ارشاد فرمائندہ تے پاک کلام تہا کہ ہما روچا، نہ قیامت روچا، الاخلاء یومئذ عدو، کہ شریں شریں دنیاوی سنگت آ روچا دشمن باں۔ الا المتقون، مگر پرہیزگار و متقی مردم آ وت موت دشمن نہ باں، بزاں کہ آ یک دگری کارا کایاں اودا ہم۔ تو لہذا سفارش و شفاعت حقیں کہ مسلمانانی واسطہ ہیں، آ یقیناً بی۔ باقی اے نہ نا کہ یک مسلمان بگوشی کہ بی منی اودا سفارش بی یا منی شفاعت بی، منی نبی مئی شفاعت کن، یقیناً کن، نی آ اے دنیا توکا دلیر بی بی و بگوشیت کہ بی نی من ادا ہرچی کناں بکناں، ہمینچو گناہ کت کناں بکناں، اے بے وقوفی۔ اے نادانی ایں۔ انچوش بی ایشی مثال کہ یک مردمے بزانی کہ بی دنیا ءَ یا ادا مئے ملک ءَ یا مئے جاگہ ءَ مئے اسپتالاں یک شریں ہڈانی ڈاکٹرے ہا، کسی مردمے ہڈ بپروشیت، جسم ءَ چہ جدا ببیت، بلے ڈاکٹر انچیں ماہریں ڈاکٹرے کہ ایشاں جوڑینی۔ نی مردم ہمے ڈاکٹرے اگر وشی شریاں گوش بداری، آ برو وتی دست و پاداں یک گاڑی چیرا، ریل چیرا بداں کہ بی ڈاکٹر و ہستیں۔ تو یقین دنیا آئی ءَ را گوشیت کہ بے وقوفے، اے نادانے، ڈاکٹر ہا، ایشی مطلب اے نہ وتی جند ءَ بپروش۔ تو ہمے وڑا اے نہ نا کہ رسول اللہ ءِ سفارش و شفاعت استیں، نی ما گناہاں مشغول ببیں، بیا اللہ ءِ بخشگ و رحم کنگ استیں، ما گناہاں مشغول ببیں، اے نادانی اے۔ تو الغرض ادا اللہ رب العالمین ہمے یہودیاں کہ انگہ ایمان نیاورتگیں، آیاں تروسینگیں اللہ ہما روچ منا قیامت روچا چہ بی، قیامت روچا اے دنیا ءِ توکا یہودیاں چے کتا؟ ہر جاہا کہ پستگاں زرے داتا، سفارش کتا یک دگریے، وتی جان بخشی کنائینتا یا رشوت داتا، وتی کار درست شر کتگاں، یک دگری مدد کمک کتگے، وتی کار شر کتگاں۔ اللہ فرمائنی آ روچا اے درستیں قصو نہ باں۔ آ روچا شمے اے درستیں دنیاوی کہ معاملات شما شر کتگاں، آ قیامت روچا شمے اے حساب یک کارے ہم اے شر بیت نہ کن۔ دیمی آیت تہا رب العزت ارشاد فرمانی، وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ۔ آیا مزید رب العالمین یاد دہانی کنائینی یہودیانا کہ اینی احسان منیگا بچارے، کجام احسان؟ اور یاد بکنے کہ نجیناکم من آل فرعون، کہ من شمارا نجات دات فرعون لشکرا چہ۔ یسومونکم سوء العذاب، کہ آیاں چشینتا شمارا عذاب، خرابیں عذاب، ہما کہ بدتریں عذاب دیتا شمارا آیاں چشینتا۔ ہما عذابانی تفسیر اللہ گوشیت، یذبحون ابناءکم، شمے بچکیں چک آیاں ذبح کتگاں۔ ویستحیون نساءکم، و آیاں شمے جنیں آدم و جنیں چک آ زندگ کتگاں، بمانے کہ نہ کشتگاں، آ سلامتی داشتگاں۔ تو اللہ فرمانی، وفی ذلکم بلاء من ربکم عظیم، اشی تہا شمے واسطہ سک مزنیں آزمائش و مصیبتے بیتا، شمے عظیمیں و بلاہیں رب نیمگا چہ، یا بلاہیں، شمے عظیمیں بلاہیں، شمے اشی توکا شمے واسطہ آزمائش و شمے واسطہ مصیبت و محنت بیتا۔ نی اے بنی اسرائیل سرا ہما کہ نعمت بیتگاں، نی رب العالمین آیانا یاد کنائینگیں، اے آ یاد دیانی کنائینگیں اشی تہا کہ فرعون ہما سخت تریں مردم بیتا کہ 400 سال تک آئی زندگی بیتا، عمر بیتا۔ مصر بادشاہانی نام فرعون، ما قوم عمالقہ، قوم قبطی گوشگ بیتگاں، آیانی نام بادشاہانی لقب فرعون بیتا۔ و اے فرعون اصلی کہ نام بیتا، ولید بن مصعب بن ریان بیتا۔ 400 سال شہ زندگی رستہ بیتا۔ ایشی سک بنی اسرائیل اذیت کتگاں بیتگاں، بنی اسرائیل غلام کتگاں بیتگاں۔ ہمینچو قدر کہ اذیت کتگی کہ درستیں بلائیں بلائیں کوہ سنگانی پروشگے غلامی و نوکری و محنت اذیت اشانی سرا بستگی بیتگی۔ و اشان چہ ہرچی کہ غریب بیتا، آئی کار کت نہ کتا یا غریبی بیتا، آئی سرا اے فرعونا ٹیکس مقرر کتا بیتا۔ لازم ہرچ روچے بھی روچ برکت بیگا چہ پیشتر اے آیانی کرا جبراً گرگ بیتگا۔ ہرچی کہ ٹیکس دات نہ کتا، آ لازماً سزائے تہا مبتلائی کتگا۔ تو ہمے وڑا اے کہ اشی اے فرعون و فرعون لشکرانی کہ اے حال بیت، گڑا یک سالے فرعون وابے گندیت۔ واب ہمے گندی کہ بیت المقدس نیمگا چہ یک آسے آئیگیں اور آ آس پوریں مصر ملکا چاروں نیمگا چہ وتی گیراؤ توکا کنگ انت و درستیں کہ قبطی فرعون وتی قوم آ درستاں سوچگیں، بلے بنی اسرائیل ناما آس نہ گرگیں۔ وقتے کہ اے واب ءَ فرعون گندی پریشان بیت، تعبیر ءَ جست کنت، گڑا تعبیر گوشوک آئی ءَ را گوشاں بی، یک مردمے چہ تئی بنی اسرائیل توکا چہ پیدا بیت و آ اے تئی درستیں سلطنت ءَ تباہ کن، برباد کنت نا۔ تو لہذا فرعون حکم دا بھی بنی اسرائیل تہا گڑا ہرچ بچکیں چکے کہ پیدا بی آئی را بکشے۔ گڑا اے بنی اسرائیل سر سکیں بلائیں عذاب بی۔ ہمینچو قدر کہ فرعون وتی مردم ہم پریشان باں، پرچا آیانی غلام درو بنی اسرائیل مردم باں۔ نی بنی اسرائیل پیر مردم درو میران باں وتی موتا، و ہرچ کہ بچکے کہ پیدا بیان بی، فرعون لشکر، فرعون مردم آیانا کشان باں، اوت پریشان باں، نی چک اشانی نسل دیما نئے، پیریں مرگاں، نی مئے کاراں کئے شر کن، مئے غلامی ء کئے کن، مئے کار چتو اڈ باں، اوت ہم پریشان باں۔ تو فرعون آیانا گڑا ہمے حکم دنت نا کہ بھئی یک سالے شما بچک بکشے، دومی سالا بچک مکشے۔ گڑا ہما سالا کہ چکا بچک کشگے حکم نہ بی، گڑا ہما سالا حضرت ہارون علیہ السلام، حضرت موسیٰ مستریں برات آ پیدا بی۔ و دومی سالا کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کہ پیدا بی، گڑا اے سال چک کشگے سال بی۔ گڑا آئی واقعہ یا پورا رب العالمین وت وتی پاک کلام توکا مختلف جاگہ بیان کا کہ رب العالمین چتو موسیٰ علیہ الصلوۃ والسلام رکینیت، وتی مات پدا گورا نصیب کا، و پدا حضرت موسیٰ علیہ السلام نبوت سرا فائز بی و فرعون و فرعون لشکر خاتمہ کنتنا۔ تو اے ایشی چہ رند تو اللہ رب العالمین پمشکا گوشیت کہ وفی ذالکم بلاء، کہ ایشی توکا شمے واسطہ آزمائش بیتا، شمے من ربکم، شمے رب نیمگا چہ سکیں بلائیں آزمائش، مزنیں آزمائش، تجے نسل تباہ بئیگی، کئی یہودی بنی اسرائیل۔ بلے رب العالمین پدا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام صورتا آیاں نجات دنتنا۔ رب العالمین فرمائنی، منی احسان کہ من شمارا اے نجات داتا، تو لہذا اللہ اے نعمتا اللہ فرمائنیت کہ یاد بکنے۔ دیما ہم اللہ رب العالمین آیتانی تہا بنی اسرائیل یاد دیانی کنائینی تمہیں چیزانی وتی نعمتانی، آئی انشاءاللہ باندا بیان، دگہ مجلس بیان کنے۔ دعائیں رب العالمین مئے شمے نشست وتی بارگاہ قبول بکن۔ الحمدللہ رب العالمین۔ الصلاة والسلام علی رسول الامین محمد و آلہ و صحبہ اجمعین۔ یا کریم و رحمان، وتی پاک کلام درست فرمان سر مارا عمل نصیب بکن۔ یا کریم و رحمان، قرآن پاک ہدایت مارا نصیب بکن۔ قرآن پاک راہ سرا روگ مئے نصیب بکن۔ یا کریم و رحمان، مشکلات، مصیبت، پریشانی، تنگ دستیاں قرآن پاک بدولت دیر بکن۔ یا اللہ و رحمان، مئے نشست وتی بارگاہ قبول بکن۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک۔